مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ولايتي جلدي ڪر جلدي ڪر هٿ کي ادا هٿ کي هلا هٿ کي هلا. ٻڌ جيل ۾ قيدين کي ڪم ڪرائيندا آهن اهو ڪهڙو نئون رواج نڪتو آهي مونکي هيڏي وٺي آيا آهيو سوتلي صوبيدار جي ٻني جو گند گڍ ڊيزل تي ڇو؟ ولايتي لالو صاحب سوتلي صاحب کي حڪم ڏنو آهي ان ٻني جي ٽڪري کي آباد ڪرڻ لاء. جي لالو سوتلي کي ٻني ڏني آ ته پوء پاڻ اچي گند ڪڍي نه، اسان کان ڇو ٿو گند ڪڍرائي؟ بند ڀڃرائي؟ ڇا وري ڪير ٿو بند ڀڃرائي؟ هاڻي ماڻهو ته هريا اٿئي بند ڀڃرائي ۽ غريبن جا گهر لوڙائي ۽ امداد جا پاچڪا ڀري ۽ پاڻ ٺاهي رکن. اڙي بند نه ٿو چوي گند ٿو چوي گند. گند؟ ها ولائتي تون صحيح ٿو چئين. سڀئي ٿا چون ته عيسي کي پوليس ۾ رکي ۽ توهان وڏو گند ڪيو آ. توهان ڇا مون کي سزا ڏيندؤ؟ توهان کي ته خدا سزا ڏئي ڇڏي آ جو ههڙو سپاهي ڳاٽي ۾ لڳو اٿو اهو ٻوڙو سڄي عمر پيا ٿا لوڙيو. مان ته مهيني جا ٻن ۾ آزاد ٿي ويندس ضامن تي الله ڪندو مون کي جج صاحب ڇڏي ڏيندو. توهان ته سڄي عمر لوڙيندؤ. هي جيڪو مينهن جو ڦر بيٺو آ پاڏو. منهنجو مطلب آ سڄي عمر پيا لوڙيو. ٻوڙيو؟ اڙي دماغ خراب اٿئي يا؟ سوتلي صاحب جي ٻني ٻوڙيون ۽ هن جي محنت رائگان ٿي وڃي. فارمي ڪوڪڙ جا انڊا. سوتلي صوبيدار جي ڇا جي محنت آ؟ مون جهڙا قيدي جيڪي ٻڌل آهن انهن کان پيو ٿو گند ڪڍرائي. هو ته ڪک ڏوڙو به ڪونه ٿو ڪري سوتلي صوبيدار رڳو فصل پيو ٿو کڻي. هو وري چئي ٿو مون کي ڇپ ڪوري آ مان ڏسان ڪونه ٿو، ٻيڙي ڪانهي، سگريٽ ڪانهي، فلاڻ ڪونهي، ٽير ڪونهي ۽ ٻوريون ڪيئن کڻڻ ٿو اچي سارين جون، اتي انڌو ناهي. اڙي ولائتي، ڪم ڪڍي توکي تپ ٿو چڙهي، باقي لاڪ ۾ توکي سيٽ ڪري ويهاريون ها نه. توهان جهڙا ڏوهاري جڏهن سڄو ڏينهن هن ٻنيء ۾ ڪم ڪندا تڏهن سڌرندا. ڪجهه به ڪيو، اسان ڪونه سڌرنداسين. چيم نه، توهان ٻئي ڀائر سٺو نٿا ڪيو، توهان کي سنگل نه ڊبل برش هڻڻا پوندا، مان رڳو برش ۾ وار وجهرايان پئي. او ادا لالو، مون وارو وڏو ڀاء ڏاڍو ضدي رو آ، ڏاڍو ٿو سمجهائيس، سمجهي ئي نٿو. تنهنجي هٿ ۾ جي ڪجهه به ناهي، پوء سڄو معاملو پنهنجي ڀاء عيدن تي هڻي جان ڇڏاء نه بابا. لالو، مان توهان جي پران گهڻا ئي لپا ٿو هڻان، پر ڪو لپو لڳي ئي نٿو. ۽ جيڪڏهن مان لپا هنيا هئا نه، توهان ٻنهي ڀائرن جو ٻوٿ ٻاڪري مال جهڙو ٿي ويندو. هروڀرو ڇو ٿو مون کي ٽنبي انهي معاملي ۾؟ عيدن صفا ضد ٻڌيو ويٺو آ. او لالو، هو مون کان وڏو آ، ظاهر آ وڏو ڀاء آ، مان وڙهندومانس ته ڪونه نه. پوء ڀلا جيڪو پيٽ ۾ سور اٿو اهو کڻي مون کي ٻڌايو نه ڀلا، ڇتو ڇو ٿا ڪيو؟ لالو، ٻيو ڪجهه نه، پر اڄڪلهه دنيا ديواني آ. دولت جي ديواني دنيا. ٺيڪ آ بيهه يار، ڇا ياد ڪندين، اڄ تنهنجي دل خوش ٿو ڪري ڇڏيان. بيهه اچ سو رپيا وٺ چانهه وڃي پيئجانء. سو؟ او لالو، سو جي حيثيت ڪهڙي آ؟ سو جي حيثيت اڄڪلهه ڏهين رپين جي بچي آ. سو تي ته ٻار به منهن ٿا کنجائن. ڀلا پوء نيرو پتو هجانء، سوس دو هزار. لالو، ڀوڳ ٿيو ڪرين الائي ڇا؟ ادو عيدن هيڏي ساري توهان کي ڀيڻ ٿو ڏئي، انهي هزار تي راضي ڪونه ٿيندو. انهي ڪاري ڪانء کي ڏيڻ جي لاء مون وٽ لک ڪونه اٿئي، بلڪه لک لعنتون جام اٿئو. چئو ته پارسل ڪري موڪليان ٻنهي ڀائرن ڏي. پوء لاڳيتا هڪ ٻئي جي ٻوٿ ۾ ويٺا آڻو. جيتريون عيدن کڻي، لعنتون هو عيدن کي ڏيو، باقي تون کڻجانء. لالو، تون به ٿيڻ واري گهوٽ جو پٽ آهين، گهٽ ۾ گهٽ 5000 ڏي ته ادي عيدن جي ڏاٺ سائي ڪيان. سمجهان سڀ ڪجهه ٿو پٽ، سمجهان سڀ ڪجهه. وقت جو فائدو ٿا وٺو، مان سمجهي ويو توهان جي ڳالهه کي. منهنجا برش مون کي ٿا آڻو. خير، ڪم پيل آ توهان ۾، پوء مان ڇا ڪيان، مجبوري آ منهنجي. چڱو هي ٻه ٽي، 3000 کن اٿئي هي. هي رک پاڻ وٽ، ٺيڪ آ نه؟ چڱو، ها. خير، 3000 ته ڪڍيامانس، ڀئي ٻه ٽي هزار ٻيا به ڪڍي اينداسينس. ويندو ڪاڏي؟ ये जो चिलबुम है दुश्मन है हमारी तो कितनी शर्मीली है कितनी शर्मीली दुल्हन है हमारी ओ ڄاڻ ٻئي پاڻ ۾ گهوٽ ڪنوار ٿي ملنداسين. پوء اهو منهن ۾ گهونگهٽ جي ديوار ڇو؟ منهن تي ڪا اهڙي ڪريم هنئي اٿئي ڇا جو منهن لڪائين ٿي؟ نه نه، مون حسن جي ديوي کي ڪريمن جي ڪهڙي ضرورت آ؟ مان ته ڄائي ڄمندي سهڻي ستابي آهيان. هائي هائي، اهو ته مان پاڻ سوچان پيو، حسن ۾ ته تون سري ديوي هئين، تون ماڌوري هئين. اصل ۾ پنهنجي شادي جون ڳالهيون هلن پيون نه، سمجهه طئي ٿي ويون. پوء ناهت ڪونه ٿيندو. انهي ڪري سوچيم پرتو ڪري پنهنجو پاڻ ته دفاع ڪيان نه. پنهنجو دفاع ٿي ڪرين يا مون کي دفاع ٿي ڪرين ته ٽري ٽارو ڪيان. نه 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 منهنجا سهڻا اهڙي ڪا ڳالهه ڪانهي. او ائين ائين ديدارن سان تون ناڙ ڀڃ نه. ديدون ديدين سان ملاء ته دلڙيء ۾ دهل وڄن، دهل. بس ڪر هاڻي بس ڪر، ايترا به جملن جا جمالا نه ڳاء. شاعر جو پٽ نه ٿي. منهنجي مٺڙي عزت، منهنجي ڳالهه ٻڌ، تو وارا ڀائر منهنجي لالو پٽ سان منهن ڇو نٿا ڏين، تاريخ تي تاريخ، تاريخ تي تاريخ ٿا ڏينس. اهي تو وارا ڀائر ڀلا سني ديول کان متاثر ٿيا آهن ڇا؟ تاريخ پي تاريخ، تاريخ پي تاريخ. لالو جا پيء، مون ادا وارن کي انهي باري ۾ ڏاڍو سمجهايو آهي ۽ پنهنجي باري ۾ منٿن جا مينهن وسايا اٿم. الله ڪندو سمجهي ويندا. نه ٿا سمجهن ته سڌي ڳالهه ڪر، ٻيا به کوڙ آهن طريقا سمجهائڻ جا. ٺهيو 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 هاڻي ٺهيو. هاڻي پنهنجي ٿيڻ واري سالن تي اهي طريقا استعمال نه ڪجانء ها. پوء هل ڀلا هل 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 ٺيڪ آ. هلان؟ ڪاڏي هلان؟ هينئر ڇو؟ پهرين نڪاح ٿيندو ان کان پوء رخصتي ٿيندي پوء هلندس نه ايڏي تڪڙ سٺي ڳالهه ناهي. مان رخصتي وارو هل نه ٿو چوان مان چوڻ ٿو چاهيان هل ڇڏ انهي ڳالهه کي. مان پنهنجي ٿيڻ وارن سالن کي ڪجهه به ڪونه چوندس بس تون رڳو ٻيو حڪم ڪر. ٻيا حڪم بنديء تي لکي رکيا اٿم، اهي تنهنجي گهر اچي تو تي هلائيندس. اي اي بسم الله بسم الله چانڊوڪيء رات ۾ سو سينگار ڪري او سڻ ٿي منهنجي سامهون تون ايندو نه ڪر متان ڪافر ٿيان توکي سجدو ڪيان تڇي پنهنجي نظر سان تون هيئن ڪندو نه ڪر. موالي تون ڪيڏو نه. بڇڙو هان. نه نه تون ڪيڏو نه. بيسرو هان بي ڊولو هان. سچ ويو ٿو وڃي. ها ها اهو چپن ۾ ڇا ٿي ڀڻڪين. نه نه تنهنجي تعريف جي لاء تڪ بندي به ٻڌان تون پنهنجي بيعزتي پاڻ پيو ڪرين. ها ها مون کي خبر آ موالي کي اهي سور سجهن ٿا تون تعريف ڪندينء موالي جا ترا ڪڍندينء. انهي ڪري مان توکي اهو چينل کڻڻ ئي نٿو ڏيان. مون کي به لاچار ناهي تنهنجي هيٺاهين ڪري تو مان ڪم ڪڍان. هاٿيء جا پير. ها؟ او ائين هاڻي سچ سرڙاٽ ڪري نڪري ٿو نه. ها اڳتي؟ اڳتي اهو آهي ته عزت ۽ ريورس جي شادي آهي. مون کي ٿورا پئسا کپن، مون کي سامان وٺڻو آهي. سهڻا سائين سڀ ڪجهه تنهنجي حوالي ته آهي، هوٽل، رشڪا سڀ تنهنجي حوالي. پيو ڀلي کائي کپائي يار پيو منهنجو سڏائي بس ايترو ڪجانء باقي جيڪو وڻي کاء کپاء تنهنجو ڪير نالو وٺي اومهل پئسا واپس. اهو ته آهي. ها ها هن جو آ سڀ ڪجهه. اها آڪڙ ڏسي نه ته ڳالهائيندين مون سان مطمئن ٿي ٿي وڃين. هن مهل به مان جيڪڏهن چاهيان پنهنجا فيصلا بدلائي سگهان ٿو. جيڪو به سڀ ڪجهه تنهنجي حوالي آهي سڀ کسي سگهان ٿو. دير ناهي دم جي دلبر دل ڏيڻ جي واسطي معنيٰ هر شيء توکان کسجي ويندي. ته پوء تون ڇا ڪندينء ٻڌاء؟ ان ڪري چوانء ٿو، مڙس کي مڙس جي جاء تي رک، ائين غلام بڻائي نه رکندي ڪر. ها ها، هي ڳالهائين ڇا ٿو؟ او منهنجو مطلب اهو ناهي جيڪو تون سمجهين ٿي. مان چوان ٿو ته سڀ شيء جي مالڪ ته تون ئي نه. کاء کپاء تنهنجو ڪير نالو وٺندو، پر اهو ڪر جيڪو مينهن وسندي ڪم اچئي. ها ها، توکان ته سوچ منهنجي ڀلي آهي، تڏهن ته بئنڪ ۾ فڪس اڪائونٽ کولرايو اٿم. ها تون واقعي سريلي سيبتي آهين، ڳالهه کي سمجهين به ٿي. بس سامان ۽ چاچي ريوس جي شاديء دير سان وٺجانء، ڇو ته لالوء کي ته عيدن ۽ جمعن تاريخون ڏئي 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 رلائيندا ٿا وتن، اڃا ته فڪس تاريخ ڏينس به ڪونه ٿا. يار ريوس صاحب توهان جو هيڏو وڏو منهن آهي ۽ انهي منهن جي موڙ هتي ملي ئي ڪانه ٿي، توهان مون کي پنهنجي منهن جو ماپ ڏيو ته مان موري مان توهان لاء موڙ وٺي اچان. اڙي بي پلهي ڇا؟ ماپ ٿيندي منهن جي ناهي موچڙن جي ٿيندي آ چئي ته ڏيانء. اڙي يار ريوس صاحب جيڪڏهن ماپ ۾ اونچ نيچ ٿي وئي يا توهان جي سائيز ۾ ته پوء لالو صاحب مون کي ڊبل نه ٽبل برش هڻندو يار ۽ مان مونڊ ۾ ناهيان برش هڻڻ جي منهنجا وار خراب ٿي ويندا. اڙي ٽوني موڙ وٺڻ جي ضرورت ڪانهي منهنجي نظر ٿورو گهٽ آ ڪٿي ائين نه ٿئي ته وري پوء موڙ ٻڌان ته وري وري ڪران ناليء ۾. جيڪر نه ناليء ۾ ڪري پيس پوء ڳوٺ جون مايون سهرو چونديون. لونگ ڦٽا ٿالهيء ۾، گهوٽ ڪري پيو ناليء ۾. يار ريوس صاحب چئين صحيح ٿو. ڳوٺ جون ناليون هونئن ئي خراب آهن ۽ تنهنجي ڪرڻ سان ويتر ڊبل خراب ٿي وينديون. هلا رها يار چاچا وي ته اڇا لڳي گا دولها بن ڪي. اڙي ٽرڙا مذاق سهڻ جي موڊ ۾ ناهيان. اهڙو موچڙي ۾ ٻوٿ هڻندوسانء جو ڏيهن کي نه سڏيندين. ريوس صاحب جيڪڏهن اهڙي ڳالهه آهي ته پوء وارو ڪر نه. لاهيان موچڙو. يار پهريان ڇا چيئي هاڻي وري ڇا پيو چئين. ها ترس اچي لالو شڪايت ڪيانس ٿو تنهنجي توکي اهڙا برش هڻندو جو ترش ٿي ويندين. اڙي ريوس صاحب يار صفا ڪو ٻار آهين. ڀوڳن ۾ چڙبو آهي ڇا؟ ائين نه ڪجانء. بي عقل، گهوٽ سان مذاق ناهي ڪبي. مان گهوٽ سان گڏ هن ڳوٺ جو چڱو مڙس به آهيان. چٻرا! اڙي يار ريو صاحب مان توبهه ڪئي. هاڻي مان توسان واعدو ٿو ڪيان ۽ مان توسان مذاق ڪونه ڪندس. تون گهوٽ آهين يار. صحيح پيو چئين. اڙي ٺيڪ آ ٺيڪ آ. توکي مان معاف تڏهن ڪندس جڏهن مون کي اهو سهرو ٻڌائيندين. ريو صاحب سهرو چوان؟ مان ڪهڙو مهتاب بلوچ آهيان. سهرو چوڻو پوندي. اهو منهنجو ضد به آ فيصلو به آ. ڀلا چوڻ ايڏو ضروري آهي ته پوء ڪهڙو سهرو چوان؟ ڳالهه ٻڌ نه چريا هو چئو نه هو ڪهڙو ها هو چنڊ جو ٽڪڙو لڳي ٿو اڄ ته تون ڄاڻي ٿو مولا ڄاڻي ٿو مولا اهو چئو. اهو ته چوان پر چنڊ جا ٽڪڙا ته تان لڳو ئي ڪونه ٿا نه. اڙي ري باقي ڇا ٿو لڳان. ريبا صاحب تان چنڊ جا ٽڪڙا ته نه باقي جنڊ جا ٽڪڙا ضرور پيا لڳو. نٿو مڙين هن ڳالهه کان ها. اچي لالو توکي ٺاهي برش بڻايان ٿو سڌو به ڪرايان ٿو. سوري سوري ريبا صاحب انگلش ۾ به سوري ۽ سنڌي ۾ معاف ڪجو هاڻي توهان سان مذاق ڪونه ڪندس. ها ها چنڊ جو ٽڪڙو لڳي پيو اڄ ته تون ڄاڻي ٿو مولا ڄاڻي ٿو مولا. ادا وڏا. جي ادا ننڍا. ادا جيڪڏهن منهنجي هڪڙي صلاح وٺي ته ڄائي. صلاح ڏي. ڪهڙي صلاح ٿو ڏين؟ مان صلاح وٺڻ لاء تيار آهيان. ادا منهنجي صلاح اها اٿئي ته عزت عزت سان ريوس کي پڻا ڏي نه ته لالو برش هڻندئي سنگل نه ڊبل ڊبل. اڙي بابا ڏينداسين وري به ريوس کي پر لالوء کي ٿورو بڇڙو ته ڪيون نه. ادا ڳوٺ جي چڱن کي چيڙائڻ چڱي ڳالهه ناهي. سڀاڻي اهو چون ته عيدن مون کان پئسا ورتا آهن يا منهنجي نالي چون ته پوء. بابا مان ته قسم کڻي ڳالهه ڪندس ته مان رپيو ئي نه ورتو آهي. پوء تون به کڻي قسم کڻجانء. ادي عيدن پئسا ناهن ورتا پر مون ته ورتا آهن نه. پر جيڪڏهن ادي عيدن کي اها خبر پئي ته کيسي ۾ رپيو به نه ڇڏيندو. ادا ننڍا ڪهڙي سوچ ۾ پئجي ويو آهين؟ اهو سوچان ٿو ته ادا قسم ڏيڻ ۽ وٺڻ چڱو نه ٿئي. ته پوء انهن کي اسان جي ڳالهين تي عمل ڪرڻو پوندو تڏهن اسان وڃي راضي ٿينداسين. ڪهڙي ڳالهه تي؟ الوء جا پئسا واپس ڪرائيندا، وياج جا پئسا پاڻ ڀريندا ۽ لک کن جي لست ڪرائيندا. پوء ريوس ڄاڻي ادي ڄاڻي، اسان جا ڀاڳ اسان لاء. واه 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 ملائي تاڙو. ها ان ڳالهه تي تاڙو ملائبو. مواليو ته ٻڌو اٿئي ته چوندا آهن ته هڪڙي سرهي ساجن ڪاڻ ٿا ڪاڻون ڪڍون ڪن جون. نه اهي سڀ ڳالهيون مون کي اچن ٿيون پر اهو سرهو ساجن ڪير آ؟ اهو سرهو ساجن مون وارو پيء اٿئي ريوس ۾ امان جو مڙس. ان جو ڇٺيء جو نالو ساجن هو ڇا؟ اصل ۾ ڇٺيء جو نالو رشيد اٿس، ريوس ۾ ته هيو ته تڏهن چوندا اٿس. ڇا ڪيو آهي هن رشيد جو توکي هن جون ڪهاڻيون ڪڍڻيون ٿيون پون؟ بابا مان پنهنجي پيء جي انگل جي ڪري عيدن جمعن کي منٿون آزيون نازيون ڪندو ٿو اٿان ته مهرباني ڪري پنهنجي ڀيڻ جو سڱ ڏيو مان پنهنجو پيء پرڻايان ۽ مڃن ئي ڪونه ٿا. اڙي بابا اهي وڏا ڏکيا عمل اٿئي، اهي منٿ ميڙ ڪنهن جي به ناهن مڃيندا. ها پيسا ڏيکارين مٽا ها ڪري وجهني. اهو به چون نه ته پيسا ڏئي مان اڇو ٻوٿ ڪيان. جيڏي مهل وڃ آسرا، جيڏي مهل وڃ آسرا. هوڏانهن وري مون واري پيء جو سر پيو ٿو وڃي شاديء لاء ڄڻ آخري خواهش هجيس، شادي ڪري ٻيڙيء تي گذاري ويندو الائي ڇا. پوء ڇڏيوس لاچار ٿوري يا ته هروڀرو به تنهنجو پيء عزت سان پرڻجي. بابا ڳوٺ مان ٻي ڪا ڪراڙي هٿ ڪيو، پرڻائي جان ڇڏايوس، پوڙهو به خوش، پوڙهي به خوش، هاڻي ته صحيح آ نه. اهو ته مان به سوچيان پيو ٿو، مشڪرن جو ڳوٺ ۾ کوڙ ڪراڙيون هن، پر مڃي ئي ڪونه ٿو، چئي ٿو عزت سان پرڻبس، آٽي ته الائي ئي ڪونه ٿا. ها اها ڳالهه وري به آهي ته چئي ٿو ته عزت گهر ۾ هجي ته عزت هجي، پنهنجي عزت ڄڻ ڪونهيس ڪا. مان چوانء ٿو سڄي ڳوٺ کي گڏ ڪر، هلون ٿا هلي ميڙ منٿ ڪيون ٿا، ڇو نه مڃندا، هن جو پيء به مڃندو. ابا جهيڙو ڪرڻ ٿا هلون يا جو سڄي ڳوٺ کي ڪاهي هلون، ابا سڱ وٺڻو آهي سڱ. تون بابا پئسا ڪڍ، تاريخ جا پئسا، مان توکي تاريخ وٺي ٿو ڏيان. گهڻي تاريخ وٺندين؟ بابا مزدوري عام طرح سان 700 رپيا ٿي هلي، پر هي منٿ ميڙ آهي نه، اها ٿورو اضافي ڪم آهي، انهي جي ڪري توکي في الحال تڪڙو هزار مونکي ڏيڻو پوندو. ٻڌ، اچي وٺي هزار رپيا، عيدن جمعن کي راضي ڪر ته مون وارو پيء گهوٽ ٿئي، ٻوٿ تي موڙ ٻڌي. بس تون ڇٽين، هاڻي پڻهين گهوٽ ٿئي ئي ٿئي. اهو منهنجو ڪمال ناهي نه هزار جو ڪمال. پاولي، عمر ۾ ته تون مون کان ننڍي آهين، عقل ۾ تون مون کان وڏي آهين، پر مون کي هڪڙي صلاح ته ڏي. صلاح ڏيانء؟ هن دفعي تون چاچي رويز جي شادي ۾ بلو ۽ نارنگي رنگ جو جوڙو وٺجان. او عقل جي اڪابر، مان توکان اهو ڪونه پڇڻ آئي آهيان ته مان ڪپڙا ڪهڙا وٺان، سينڊل ڪهڙا وٺان. مان توکان وڌيڪ سياڻي آهيان، مون کي تون نه سمجهاء. ڪپڙي لٽي جي حساب سان توکان مان سو ڪلوميٽر اڳتي آهيان. پوء باقي ڇا جي لاء هتي آئي آهين؟ مان تو ڏي انهيء جي لاء آئي آهيان ته هاڻي امان جو ڇا ڪيون؟ مون کي لڳي ٿو ته هاڻي کوهه ۾ ڌڪو ڏيون. اونئن به هاڻي عمر ڪهڙي بچي اٿس. واهڙي واه، انڌي مک، امان جي لاء تون ائين ٿي چئين؟ توکي کوهه ۾ نه اڇلي ڇڏيون؟ ادي، ڏس تون گهر ويٺي بيعزتو ڪرڻ آئي آهين ڇا؟ جيڪو اولاد پنهنجي ماء پيء جي لاء غلط سوچي، اهو ڪهڙو اولاد ڀلو هوندو؟ اهو ڪهڙو عزت وارو هوندو جو اتي حياتي گذاريندو؟ ها سائين، تون ته امان جا پير ڌوئي ٿي پئين، ها نه؟ اٿندي ويهندي ڪر ڪر ڪندي هئس. مان ته توکان صلاح وٺڻ آئي هيس ته امان جو علاج ڪيئن ڪرايون. تون ته ککر وانگي چنبڙي وئي هئين، جنڙيء جا پاڇولا. مان جنڙي جو پاڇولو آهيان ۽ پاڻ کي ڏٺو اٿئي. هاٿيء جي سونڍ. پنهنجي حالت ڏٺي اٿئي، واڱڻ جي ڀونڊ. ڏس ادي، مان ٿي چوانء منهنجي گهر مان نڪري وڃ. هن، مان وري هن کي کٽ تي ويهاري ويٺي آهيان. آئين به ڏاڍي سوريلي نه. وڃان ٿي وڃان، گهر به اٿئي ڀلو. هڪڙي وک کڻ ته گهر ڦٽي ٿو وڃي. ماڻهو ڦري مان ئي نڪري ٿو وڃي. جهڙو به آهي، آهي ته پنهنجو گهر، توهان وانگر ٿوري جو سيٺ ڌنوء جي خيراتي گهر ۾ رهو ٿا. آئي ته توکان صلاح وٺڻ، مون کي ڪهڙي خبر، ککر وانگي مون کي چنبڙي ٿي وڃي. هه. اي هل ڪم کي وڌاء، 60 سال جا پوڙها ويهن منٽن ۾ هڪڙو لپو ٿو هڻي. اڙي هيڏي ڳالهه ته ٻڌو، وڏيري جي چوڻ تي مون کان مٽي پيا ٿا ڪڍرايو ۽ ٻنيون صاف پيا ٿا ڪرايو ها؟ مان ٿو چوانء گهڻي بڪ بڪ نه ڪر، ڪم کي ڪر ته هڻائي نه باٺا. مان هتان رڳو آزاد ٿيان، توهان تي مان ڪورٽ ۾ ڪيس نه ڪيان نه ته توهان منهنجا پيء لڳو. ڌيء لڳو؟ عيسيٰ، تنهنجو منهن ماين جهڙو به ڪونهي، پوء چئي ٿو ڌيء لڳو؟ اڙي ڌيء لڳو جهڙو نه ٿو چوي، پيء جهڙو ٿو چوي، پيء جهڙو. سي لڳو؟ پوء سي لڳو، اڙي اهڙا ڪم ڪرين ڇو ٿو جو سي ٿو لڳي، تنهنجي ته سوڙ کڻي اچون ڇا؟ اڙي هيڏي او پٽيل، ڪا مار پوئي، چپڙي ڪري بيهه ڇو نه ٿو، ايترو ڇو ٿو ڳالهائين جڏهن سمجهه ۾ نه ٿو اچئي. منڊا سپاهي ڊوڙ، اها منهنجي پٽ ٿئي، پٽ، جو اها هڪڙي ڄنگهه به ڀڄي پئي ٿئي. الله ته خير ڪري اهو سوتلي صوبيدار چور پڪڙي ڪنهن کي ها ڦرائي ڪئي نه، اکين کان انڌو آ، چور کي ڪانه لڳندي، توکي لڳندي، ٻئي ڄنگهون ويندئي. عيسيٰ، ولايتي ڇا ٿو چئي؟ اڙي ڪجهه ڪونه ٿو چوي، تون رڳو چپڙي ڪري بيهه. ڳالهاء ٻڍل ڳالهاء، ڊيزل تي ڳالهاء، ڀلي عيسو منڊو لوڙي. عيسو کنڊو؟ اڙي ولايتي، عيسو منڊو آ، کنڊو ڪونهي ڪو. الله ڪندو ٻي ٽنگ ٽيڪٽر جي هيٺان ايندس، ٽيڪٽر وارو بريڪ ئي نه هڻندو. اڙي هيڏي قانون کي ٿو پٽي، ها قانون کي ٿو پٽي، قانون کي ٿو پٽي. ڪيان ٿو، ڪيان ٿو، ڪيان ٿو نه، ڪيان ٿو. هل ڪر. ٻڍل، يار مون کي ته لڳي ٿو ته اهي ئي ته نئين جمن مون کي رڳو پئي ٿا خيالي پلاء کارائين، پرڻجي وري به اهو ريوس ئي ويندو. هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل خبر به اٿئي پوء هن عزت جي عشق جي مڇرن کان پاڻ کي ڇو ٿو ڏنگرائين؟ مٺو عشق جي ٺوڪر لڳائي ته خبر پوئي نه پٽ، اهو عشق اولي جي بيماري وانگر اٿئي، ماري يا کاري. بابل تون کريل ته اڳي ئي آهين، باقي تون پاتريشن پاڻ کي به ڪرائيندين ۽ لالو کان برش مون کي به هڻائيندين. اڙي آلو وارو عقل ڪو ڪوڪو ته ڪونهي تنهنجي دماغ ۾ ٺوڪيان، آلوء جي وهنوار ۾ اهي وڙ ويڙهيء وانگر پاتل اٿئي، عيد نئين جو من. انهن ٻنهي کي اهڙو بي عزتو ڪندس جو وڃي ٿيا خير. او بابل نمبر 2، جيڪڏهن ريوس جي عزت سان شادي ٿي وئي ته اهي عيدن جمن لالوء جا ڀائر ٿي ويندا. پئسا پوء ته مشڪل ملندا. اڙي چنڊا وائي ته ڪا سڻائي ڪڍ، وات مان نڀاڳ ائين ٿو نڪرئي جيئن ٿريشر مان بوء نڪرندو آ. هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ. دل ٿي چئي مان توکي هو جملو چوان. هو جملو؟ وري ڪهڙو هو جملو؟ اهو رڍ کي جيڪو مينهن چيو هو. مينهن رڍ کي چيو؟ آ ڇا چيو هئائين؟ کولي ڇونه ٿو ٻڌائين؟ مينهن سڄي ڪاري هئي، وري رڍ کي ٿي چئي، هل ڙي ٻوٿ ڪاري. اڙي اڙي ان جملي سان منهنجو ڪهڙو ڪم، جو مون کي به ٿو ٻڌائين؟ تو به مينهن وارو ڪم ڪيو آ. تنهنجي اکين مان پاڻ نڀاڳ پيو ٽپڪي، مون کي ٿو چئين ته مان نڀاڳو آهيان. اڙي ٺهيو هاڻي ٺهيو، وڏو اچين آ، چرچائي پٽ لٿو آ، آچر مشڪرو ٿو ٿي تڪڙ ۾، هيڏي هل گهر ڏي، ڏي هن لٺين جي جهڪور، هلي ڪو ڪم ڪار ڪر. هليا. ادا عيد نه ضد جي گهوڙي تان لهي وڃ ته مان بابي کي موڙ ٻڌرائي ان کي گهوٽ ڪيان ۽ تهان تان تهان جي ڀيڻ جو به جيڪو بار آ نه اهو به لاهيان. يار ڳالهه ته ٻڌ، ڪنوار جو وڏو ڀاء مان ۽ تو وري مون واري ڀاء ننڍي جمن کي پئسا ڏنا آهن، مون تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو؟ توکي به خرچي ڪرايان ٿو، تون رڳو راضي ٿي. او ڀاء، تنهنجي ڀيڻ جي لاء منهنجي پيء جو سر پيو ٿو وڃي ڀاء. جيترا پئسا گهڻا ڏيندين، اوتري منهنجي ڪاوڙ گهٽ ٿيندي. هل ٻڌاء ڀلا گهڻا ڏيائين ڏوڪڙ؟ 10,000 کن ته ڏي نه، مان به آخر ڪنوار جو وڏو ڀاء آهيان. ڀلي هن مهل مون کي بليڪ ميل ڪري مون کان ڏوڪڙ وٺو، رڳو منهنجي پيء جي شادي ٿئي. پٽ پوء ڳڻي ڳڻي برش هڻندومانء. ڇا ٿو سوچين لالو؟ نه نه ڪجهه نه ڪجهه نه، مان رڳو اهو سوچيان پيو ٿو، پئسا تون گهڻا نه ٿو وٺين؟ اڙي اهي پئسا تنهنجي آڏو گهڻا ناهن، تون ته لکين روپيا به ڏئي سگهين ٿو. پئسا ڏين ٿو يا مان ضد واري گهوڙي تي چڙهان، وجهانس سنج ۽ ڇڪيانس ان جي واڳ. اوبا ڄانڀي جا ساڳ، نه ڇڪيس واڳ، هليا اوطاق تي توکي ڏوڪڙ ڏيان، هليا هل هليا. ريوس ڏاڍو بي صبرو آهين. ماڻهو ايندو آهي گهٽ ۾ گهٽ ڪو کنگهه، ڪو کڙڪو، ڪو در کڙڪائيندو آهي. تون وري سو بس ائين پوڙهي ڍور وانگر ائين منهن ڪري اندر هليو آيو آهين. ڪهڙو دروازو کڙڪايان، ڪهڙو کنگهه کڙڪو ڪيان. ڪهڙو در؟ در اهو ئي گهر وارو در کڙڪائي ۽ کنگهه اتان جتان هر ڪو کنگهندو آ. عزت، منهنجو مقصد آ ته اها تنهنجي ڀائرن جي ڪهڙي مشڪري آ، سڱ چيو اٿن ته عزت سان ڏين، نه ته ڳالهه ٻڌ، مان هتان توکي ڀڄائي وٺي ايندوسانء. منهنجا جاني، جي هن عمر ۾ ڀڄ ڀڄان ڪنداسين نه، ٻئي ڀڄي پونداسين. ۽ ٻي ڳالهه ته لوڪ اسان تان کلندو، عزت ڪانه رهندي، ڪيئن ڀڄون؟ اهو ليڪچر پنهنجي ڀائرن کي ڏي ته جي لائين تي اچن، هروڀرو گند ڇو ٿا ڪن؟ تاريخ ڏيڻ لاء اسان جا ته ترا ئي ڪڍي ڇڏيا اٿن. مان ته انهن کي سمجهائي سمجهائي ٿڪي پئي آهيان. الائي ڇو اچي ڇتا ٿي پيا آهن. ضد تان لهن ئي نٿا. ڇتو ته مون واري پٽ لالوء کي ڪيو اٿن. صفا گگون به ٿو ڳاڙي. سترهن چڪر تائين هٿ ناسن کي ٿو اڙي. پوء ائين ٿا ڪيون. اڄ ڀلا پاڻ ئي تاريخ ٿا رکون. تاريخ؟ منهنجو مطلب آ ته چوٽيهين، ٻٽيهين، پنٽيهين. نه نه اها تاريخ نه ٿي چوان. ائين ٿا ڪيون اڄ کان پوء هڪڙي نئين تاريخ لکون ٿا. ها؟ سچي؟ تون لکندينء تاريخ؟ ها منهنجا سهڻا ريوس مچي. ته پوء وارو ڪر نه، تاريخ جلدي رک نه. ائين ٿا ڪيون، انهن پنجن ڏينهن جي اندر جيڪا ايڪيهه واري تاريخ اچي نه، بس اها رکي ٿا ڇڏيون. ها ها، ته پوء اڄ ٻارهين تاريخ آ، سڀاڻي تيرهين آ، تيرهين ايڪيهه آ، ته پوء سڀاڻي ڏينهن وٺي اچان. نه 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 نه، ايڏي تڪڙ به چڱي ڪانهي. صفا ڪو بي صبرو آهين، ٻيو وري ڇا؟ ها ته پوء ڀلا ٻه ڏينهن پوئتي ڪيانس ٿو، پندرهين تاريخ پڪي آ نه؟ جيڪا تنهنجي دل چئي. ٺيڪ آ ٺيڪ آ، پر ڳالهه ٻڌ، اهي ڪجانء مون کي تون سڀاڻي پئسا پهچائجان. پارلر تي ويندس، اهو فريشل ڇا چوندو آهي، اهو فريشل بريشل ڪرايان، ڪو تيار ٿيان، ڪنوار سهڻي لڳي، سهڻي ته آئون اونهين به آهيان، مون کي پئسا بس پهچائي ڇڏ. ها ها بلڪل پئسا پهچائيندوسانء ۽ مان به وڃي ڪو مساج ٻساج ڪرائيندس، ڪريم بريم هڻائيندس، صفا اهڙو ٿي ايندس ڄڻ انگريز. ماڻهو ٿي اچجان ماڻهو. ستلي صاحب اڄ ڀلا بغير پروٽوڪول جو وتي تو ٿاٻا کائيندو اڪيلو ئي اڪيلو انهي ڏينهن به تون ناليء ۾ ڪري پئين ۽ ڳالهه ٻڌ ڀلا کنڀيون پٽڻ نڪتو هئين ڇا؟ نه دادا نه مسئلو اهو آهي جو مون کي سمجهه ۾ نٿو اچي ته الائي مان سپاهين کان وڃائجي ويو الائي سپاهي مون کان وڃائجي ويا آهن لکن ڪروڙن جا ڪيس ٿا هل ڪيون چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ. ڀلي لکن ڪروڙن جا ڪيس هل ڪر پر اسان کي سڀ خبر آهي. تون ۽ تو وارا سپاهي لالو جي ڪم ۾ لڳا پيا آهيو. اڙي جيڪڏهن ڪو آفيسر اچي ويو نه پوء تون پاڻ سان گڏ ان معذورن جي به نوڪري تيل ڪرائيندين. ها يار ڪوڙا چئين صحيح ٿو. اها مان وڏي غلطي ٿو ڪيان. صلاح ڏيڻ جي مهرباني. ستلي صاحب تون ٿورو آنيسٽ او منهنجو مطلب آنيسٽ ٿي ڏيکار پوء ڏس ته ڳوٺ وارا تنهنجي ڪيتري عزت ٿا ڪن. آنيسٽ ٿيان؟ آنيسٽ ٿيڻ لاء ڪهڙي ڪريم هڻڻي پوندي؟ اڙي بابا ڪريم ماڻهن لاء ٺهيل هوندي آ. ڪرڙي لاء ڪونه ٺهيل هوندي. اڙي ڪرڙي آ پٽ، ڪنهن کي ڪرڙي چئي؟ او منهنجا پيء، مان توکي ڪرڙي ڪونه چيو، تون رڳو آنيسٽ ٿي، آنيسٽ، آنيسٽ ٿيڻ لاء توکي ايمانداري وارو ميٽ آ نه، اهو کائڻو پوندو. ٻڌ قادن، ميٽ کائڻ سان آنيسٽ ٿي ويندس نه، ائين نه ته ميٽ کائڻ سان وري پيٽ ٿي وڃي. سوتلي صاحب، تون رڳو اسان کي پاڻ سان گڏ صلاحڪار رک. پوء ڏسجانء تون ڪيئن ٿو آنيسٽ ٿي وڃين. ڪا نه رشوت بند لڳي پئي آ، مٿان وري مهانگائي به موڳو ڪري وڌو آ. لکن ڪروڙن جا ڪيس ٿا هل ڪيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ. توهان کي وري پگهار مان ڪٿان ڏيندس. پگهار تنهنجو پيء به ڏيندو. ستري صاحب، هن جي چوڻ جو مقصد اهو آ ته اسان اهو تنهنجو ڪم مفت ۾ ڪرڻ لاء تيار آهيون بغير پگهار جي. بابا تون دل کولي ڪم ڪر. منهنجو توسان ساٿ آ. چئج مان آهيان ڪمدار ڪوڙو، اهڙو ڪندو آهيان سوڙهو جو سوڙ ۾ به سي لڳندو آ. ها. واهه پٽ واهه. سپري صاحب ٿورو آنيسٽ آفيسر ٿي ڏيکار ۽ پنهنجي قد بت وانگر هلڪڙو نه ٿي. تون وڌيڪ سڄو ڏينهن لالو ۽ انهي ريوس جي چوڻ تي ماڻهو ٻڌندو. هي ڳالهه ٻڌ، فلمن ۾ ڏسو ڪونه ٿي ڪيئن پوليس وارا هيئن ٿيندا آهن، من دفعا. ٽڪم ٽڪم ٿيندا آهن. هي سنگهم سنگهم. ها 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 کاڌن کوڙا. توهان کي جيڪا توهان صلاح ڏني آهي نه الله ان جو توهان کي ثواب ڏيندو. مان ته ڪجهه نٿو ڪري سگهان. هاڻي مان آنيسٽ ٿيندس. انهن جو چوڻ مرادي ڪونه وٺندس. مان پنهنجي آفيسرن جو چوڻ وٺندس. بلڪل آنيسٽي سڀ آنن تي ويهي رهه بس. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.